جشن آمد نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي حوالي سان جمعيت علماء پاڪستان پاران ريلي ڪڍي وئي آهي، ان حوالي سان ريلي ۾ شريڪ ماڻهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ڇا چوڻ آهي. آقا جي آمد جي مهيني جي خوشي ۾ هي سالانو جلوس جامع مسجد حسينيه حيدر نقشبنديه کان ريلي آهي. اسان جو مقصد جمعيت علماء پاڪستان جو مقصد تمام جماعت اهل سنت جو مقصد امن ۽ محبت آهي ۽ منهنجي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي آمد به امن جو ۽ محبت جو ئي پيغام ڏيندي آهي ۽ جمعيت علماء پاڪستان جي پليٽ فارم کان اسان هي آغاز ڪيو آهي. جهڙي طريقي سان رتو دورو ۾ هر روز ريلي هوندي آهي، اسان جي 12 ربيع الاول جي جلوس کي. حضور جي آمد جي خوشي ۾ ڪڍيو ويو آهي جيڪو جامعه حيدر دارالعلوم امام نوراني حسينيه نقشبنديه اسٽيڊيم محله کان ڪڍيو ويو جنهن جي قيادت حضرت علامه مولانا سيد محمد اسلم واگها حسيني صاحب ڪري رهيا آهن. هن حضور جي آمد واري مهيني جون ساري عالم اسلام کي مبارڪون، توهان صحابي برادران کي به لک لک مبارڪون ۽ انشاء الله عزوجل حضور جي آمد جا ترانا اڄ به جاري آهن، سڀاڻي به جاري هوندا، انشاء الله قيامت تائين حضور جي آمد جا ترانا جاري ساري رهندا. وڏي مهرباني. السلام عليڪم. جي بابا. بسم الله الرحمن الرحيم الحمدلله ربيع اول جي پهرين ڏينهن سان الحمدلله مديني واري سڄي جلوس شروع آهن جيڪو هي ريلي جمعيت علماء پاڪستان مولانا محمد اسلم حسين صاحب جي زير نگراني ۾ اهل سنت جماعت جي نگراني ۾ الحمدلله مديني.